هينئر جيڪي ڇهه ڪينال ٺهن پيا، هي سنڌ جون آباد زمينون انهن کي برباد ڪري ان برباد زمينن کي آباد ڪن پيا. ها يار. پوء ڇا ٿيندو ماما؟ هلو ادا يار ڀاء تو تي مون ڪم رکيو يار مشين تي ڀاء ٻني سڄي سڪي وئي آ پاڻي جو ڍڪ ڪونهي آئون پريشان لڳو پيو آهيان ٻج جيڪو ڇٽيو هوم سڀ سڙي ويو هليو ڪجهه پکي کائي هليا آئون ڪيڏانهن وڃان. اڙي بابا هي پاڻي واهه پيو وهي ڏسين ڪونه پيو ڇا پاڻي جو ڍڪ ڪونهي. ماما آئون پريشان آهيان ماما. پريشان آهين؟ ٻنيون مٿي آهن. واهه هيٺ آ واهه جي اتر ۾ پاڻي جو ڍڪ پيو وڃي. پاڻي مٿي نٿو چڙهي. هڪڙي دوست کي مون فون ڪئي آ ٻن ڏينهن لاء مون چيو مون کي مشين آڻي ڏي. مشين ته ڏي ٿو ڊيزل جا پئسا مون وٽ رپيو ڪونهي آئون پاڻي ڪيئن هلايان. ماما مهرباني ڪر 2000 رپيا هڪڙا ڏجئين. نه يار اسان وٽ ته رپيو ئي ڪونهي آء ڪوشش ڪر ڪو ائين بند بند ڀڃي پاڻي ان پاسي ٻني پاسي واهي او ماما او ماما الله جا بندا هينئر ته نه واهه ۾ ذرو کن پاڻي آهي هي پني سني مشين لڳائي پا زمين ڀرائي به ويندو پر ماما هينئر جيڪي ڇهه ڪينال ٺهن پيا هي سنڌ جون آباد زمينون انهن کي برباد ڪري ان برباد زمينن کي آباد ڪن پيا. ها يار. پوء ڇا ٿيندو ماما؟ بس پوء پاڻ جيڪو نه اڃ مرنداسين معنيٰ پيئڻ لاء جھڪ پاڻي جو پاڻ کي ڪونه ملندو. ماما هي رڳو پيئڻ جي پاڻي جي ڳالهه ڪونهي هيء سنڌ جي بقا جي ڳالهه آ اسان جي نسلن جي ڳالهه آ اسان جي هيء سنڌ رڳو پوء تاريخ ان ۾ هوندي ته سنڌ به ڪا هئي ڪا زرخيز ڪا آباد هئي پر هنن ظالمن هن سنڌ جي پويان اچي پيا آهن، اهي ظالم اسان جي سنڌ کي برباد ڪرڻ جي چڪر ۾ آهن ماما. سلو تون سچو ائين پاڻي آهي ته زندگي آهي پاڻي ناهي ته زندگي ناهي بابا تون ڪوشش ڪر ڀلي اهو مشين مشين گهرائي مشين گهرائي. پر ماما ان مشين کي ڇڏ هاڻ اٿو جاڳون جيئن اسان جي يونيورسٽين جا ڇوڪرا، جيئن اسان جا وڪيل، جيئن اسان جا سياستدان، جيئن اسان جا قومپرست اٿيا آهن، تيئن اسان هر هڪ ماڻهوء کي هاري ناريء کي اٿڻو پوندو، تڏهن اسان جي سنڌ جي بقا ٿيندي، تڏهن اسان جي ڳالهه ٿيندي ماما. سچو ائين ته اڄ کان ئي ٿا پاڻ جيڪو سو واويلو ٻاريون. ها ها پوء هاڻي فون کڻڻ لاء ڪنهن جي آئي آ؟ ان کي به چئو اچ. ها. ها. ها ٺيڪ آ ها تون اچ روڊ تي اسين به اچون پيا اچون هلو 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 آئون ڀلا هلي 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 هلي.